السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ اڄ تہاکوں اپݨے ݙکھیندے ہیں مکان، ٹھیک ہے؟ مکان الحمدللہ تیار تھی ڳئے، ٹھیک ہے؟ ہتھ ہلا چھوڑ جی۔ میں ایسی مکان تہاکوں ݙکھلیندے پئے ہیں، الحمدللہ مکمل تھی ڳئے، بس تھوڑا ٻہوں پلستر بچا ودے، او ݙکھیندے ہیں۔ اے الحمدللہ پلستر، واش روم وغیرہ، وام وغیرہ ہی تھی ڳئے، اور اوندے بعد اندر وی مکان، اندر وی پلستر تھی ڳئے، ٹھیک ہے نا؟ اندر وی کمرے پلستر تھی ڳئے، ٹھیک ہے نا؟ تے اینجھے ویلے وی مستری اندروں لڳے پئن۔ تے رات شبینہ پڑھائے سے، اے ݙیکھو، اے سپیکر اتے لاتھے وے۔ رات الحمدللہ، الحمدللہ شبینہ پڑھوائے سے، اور اوندے بعد ہݨ الحمدللہ خیرات ہے، تے اللہ خیر کرے، کیونکہ کجھ ݙینہہ دے بعد الحمدللہ انشاءاللہ میݙے پیارے وݙے بھرا ارباب عبدالرزاق خان کنوں صاحب دی شادی ہے، تے فل تیاری کریندے پیوں۔ باقی اللہ پاک خیر کرے، تہاݙی زندگی دی خیر ہووے، تہاکوں اپݨے مکان ݙکھیندوں۔ انشاءاللہ اڄ دی ویڈیو ٻہوں پسند ہوسی۔ اور مستری لڳے پئن، گپ شپ لیندے ہیں۔ آؤ۔ چاچا منظور ہونا ہے تھی۔ بس، بس، تو بڑا دروہ کہیں نہیں تمہیں۔ اے چاتی ٻیٹھا، میں دا اے چاتی ٻیٹھا، اے ݙیکھ۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ اے یوٹیوب دی وے۔ ہیں؟ اے دنیا ݙیکھسی۔ دنیا ݙیکھسی؟ ہاں، دنیا۔ کیا حال ہے؟ چڑھے کھڑے ہیں موت دے پھٹے تے، او گوانجا کو آخری ساہ ہے۔ ہݨے نال۔ ہک ٻیا، ہک ٻیا تھی ونڄے۔ ہاں۔ تیݙا سیپ، تیݙا ناں دا سیپ۔ تیݙا ناں دا سیپ سراݨے تے، کیویں سماں تیݙے ناں تے۔ ہاں۔ تیݙیاں کچ دیاں ونگاں ٹٹ پوسن، کیویں سر رکھاں تیݙی ٻانہاں تے۔ جیویں۔ میکوں دھپ دا عادی کر کے چن جے کنول سمیندی چھاں تے۔ ہاں۔ ادھ رات توں میݙے ہاں تے سم، ادھ رات میں تیݙے ہاں تے۔ وݙی حیاتی۔ اے ہے چاچا منظور، انہاں کوں تساں ݙٹھی ودے ہوسو میݙے یوٹیوب چینل تے، اکثر انہیں کنے سانگز وغیرہ سݨدے رہ ویندو اور انجوائے کریندے رہ ویندو۔ کتھیں ڳئے ہݨ تساں ولاگ ݙٹھا ہوسو، دریا تے ڳئے ہاسے، اتھاں انہیں گلوکاری انہیں دی سݨیا ہوسو، ایݙے ڳئے ہاسے چوک پڑانگ، او ویڈیو ݙٹھا ہوسو۔ ہݨ شادی ہے میݙے وݙے بھرا عبدالرزاق کنوں صاحب دی، تے اتھاں انہیں ڳاؤسے نہیں میرا؟ انشاءاللہ۔ انشاءاللہ۔ دڑکسوں۔ چھم چھم ہوسی۔ کوئی پاڳل ہے آندے شہر تیݙے۔ ہاں۔ کوئی پاڳل ہے آندے شہر تیݙے، ایویں ݙیکھ بازاراں ول ویندے۔ ہاں۔ ٻیا آہڑ دا چٹکا سر تے ہس، جھل ظلم دیاں ماراں ول ویندے۔ ایویں۔ جݙاں کاوڑ نال الیندا ہئیں۔ کیا؟ ہاں۔ جݙاں کاوڑ نال الیندا ہئیں، رو نیر ہزاراں ول ویندے۔ ہاں۔ ہک صابر ہے گھر تیݙے دیاں، چم روز دیواراں ول ویندے۔ ول ویندے۔ ہیں؟ بڑی خیر ہووے تیݙی۔ فل خیر۔ حیاتی ہووی۔ چاچا منظور اڄ دا نہیں بلکہ کݙاں دا۔ پہلے مزدور ہن، ولا اوندے بعد مستری بݨ ڳئے ہن، ٹھیک ہے؟ ہاں۔ ہݨ ماشاءاللہ پلستر وی آئی پی کیتی پئن استاد، اساں مطمئن ہیسے، ٹھیک ہے نا؟ تے تساں وی اگر پلستر کرواوݨا ہووے تاں چاچے منظور دے نال رابطہ کریسو۔ اے ݙیکھو۔ آوے پھٹی مار کھنی۔ فل خیر ہووے۔ مستری تکڑے ہی وے، ہیں؟ ہاں۔ مستری تکڑے ہی وے۔ میکوں اپݨا حال نہ ݙیندا ہا، او میݙے حال تے کھلدا ہا۔ ہاں۔ ہک واری کھل کھل ٻݙ ویندا، ول ہوش سنبھال تے کھلدا ہا۔ ہاں۔ میݙے موئے ہوئے مال کوں ݙیکھ کرئیں، ول موئے ہوئے مال تے کھلدا ہا۔ ہاں۔ میکوں اڄ تئیں استاد سمجھ نی آئی، او کیڑھی ڳالھ تے کھلدا ہا۔ وݙی حیاتی۔ اچھا جی، ہݨ اساں ایݙے تہاکوں مکان ݙکھالوں، جل چاچا منظور ہی میں باندھے۔ ہاں، بھر ݙے، بھر ݙے۔ تغاری چھوٹی ہے پا۔ بس۔ ٹھیک ہو تے والا برباد نہیں۔ اے بھی کم تھی نہ پئے۔ وݙی حیاتی۔ واہ واہ، واہ واہ۔ ہتھ تے جھلیندن۔ ایویں ہتھ لا چھوڑو۔ وݙی ہے یار۔ اے سئیں چاچے منظور دائے صاحب نال اساں گپ شپ لا گھدے۔ اے سئیں اساں چاچے منظور دائے صاحب نال رابطہ کر گھدے سی، گپ شپ لا گھدے سی۔ اے سئیں چاچے منظور صاحب نال، اے سئیں چاچے منظور دایا صاحب نال گپ شپ لا گھدے سے، ٹھیک ہے نا؟ اے تہاکوں ٻیا کمرہ ݙکھانا۔ اڄاں ایندے اتے وال پیپر لڳسی، اڄاں ڈھیر سارا نظام تھیسی، ٹھیک ہے نا؟ حالی مکمل کائنی تھیا۔ اے صرف چٹی سیمنٹ ہوندی ہے جیڑھی، چٹا چونا وی آہدن، تے او صرف فی الحال مارے سے، کیونکہ حالی کم مکمل کائنی تھیا۔ حالی الحمدللہ کم چلدا پئے، تے انشاءاللہ ماحول بݨیسوں، وی آئی پی ہوسی، پتہ لڳسی انشاءاللہ۔ اے ݙیکھو۔ وݙی حیاتی۔ ہمت، ہمت، تکڑا ہیویں کاشو خان۔ کاشو خان کیویں؟ تکڑا ہیویں؟ بالکل۔ وݙی حیاتی۔ ہتھ ہلا چھوڑ۔ رات سئیں تک نے الحمدللہ شبینہ پڑھوائے سے تے مولوی صاحب ٻیٹھن پتہ کیا۔ اے ݙیکھ سڳدو، مائیک وغیرہ فی الحال کھڑے تھیا، ٹھیک ہے نا۔ رات قاری صاحبان اتھاں نے آئن، شبینہ پڑھے نے، اڄ ولا ہݨ خیرات ہے الحمدللہ۔ تے مکان سارے تساں ݙیہدے پئے ہوسو۔ اے ڳالھ کائنی، اڄاں بݨویندے پیوں، اڄاں کم جاری ہے، ٹھیک ہے نا، کم اڄاں جاری ہے۔ اے ݙیکھ، اڄاں کم جاری ہے، اے سیٹ اپ تھی ویسی۔ اے روڈ ہے، روڈ۔ ہݨ ساکوں کمنٹ دے وچ لازم ݙسیسو سارے مکان کینجھے لڳین۔ تے الحمدللہ 100 وچوں 80% مکان ریڈی تھی ڳئن، بس تھوڑا بہت پلستر بچا پئے، او تھی ویسی۔ پلستر جوں ہی مکمل تھیسی، ولا اوندے بعد سیلنگ وغیرہ کرویسوں کمرے دی، ٹھیک ہے۔ اوندے بعد جیلے کمرے ریڈی تھی ویسن، ولا اوندے بعد میرے پیارے بھرا ارباب عبدالرزاق خان کنو صاحب دبئی رہ ویندن، تے انہاں دی شادی ہے 19، 20 فروری کوں، ٹھیک ہے نا؟ 19 فروری کوں پرنا تھیسی تے 20 کوں دعوت ولیمہ، ٹھیک ہے نا؟ جیڑھے دوست میری ویڈیو ݙیہدے پئن، انہیں کوں کانڈھا تھی ڳیا، ڈبہ پیک تھی ڳیا۔ تے مزید انشاءاللہ ویڈیو بݨیندے رہ ویسوں تے تہاکوں گپ شپ ݙکھیسوں انشاءاللہ، تہاکوں خوبصورت ماحول ݙکھیسوں۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ میرے مکان کینجھے لڳین، کمنٹ دے وچ لازم ݙسیسو۔ فی الحال گھندے ہیں اجازتاں، فی الحال گھندے ہیں اجازتاں۔ اللہ حافظ۔